أعوذ بالله من الشيطان الرجيم إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا سوف نصليهم نارا سوف نصليهم نارا سوف نصليهم نارا سوف نصليهم نارا। अल्लाह के हुक्म से जहाँ कहीं भी गिराह महसूस हो रही है उस जगह पर हाथ रख दे बिस्मिल्लाह बोलकर। या दर्द हो रहा है जिस जगह पर जहाँ पर कोई चीज़ बांधी गई है उस जगह पर हाथ रखे अल्लाह के हुक्म से इस यकीन के साथ कि अल्लाह रब्बुल आलमीन ये तमाम किस्म की गिराहों को खोलेगा। ख्वाह वो दिमाग पर लगी हो, रहम में लगी हो या जिस्म के किसी हिस्से में भी वो गिराह लगी हो, अल्लाह के हुक्म से उस गिराह को अल्लाह रब्बुल आलमीन बातिल करेगा, उस गिराह को अल्लाह रब्बुल आलमीन जला डालेगा इंशाअल्लाह। इन्नल्लज़ीना कफ़रू बिआयातिना सौफ़ नुस्लीहिम नारा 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 कुल्लमा नज़िजत जुलूदुहुम बद्दलनाहुम जुलूदन ग़ैरहा बद्दलनाहुम जुलूदन ग़ैरहा लियज़ूक़ुल अज़ाब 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 लियज़ूक़ुल अज़ाब। इन्नल्लज़ीना कफ़रू बिआयातिना सौफ़ नुस्लीहिम नारा कुल्लमा नज़िजत जुलूदुहुम बद्दलनाहुम जुलूदन ग़ैरहा लियज़ूक़ुल अज़ाब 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 लियज़ूक़ुल अज़ाब। इन्नल्लाह काना अज़ीज़न हकीमा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। सयुसीबु الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون سيصيب الذين أجرموا صغار عند الله صغار عند الله صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون وعذاب شديد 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 سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد وعذاب شديد وعذاب شديد وعذاب شديد وعذاب شديد وعذاب شديد بما كانوا يمكرون وعذاب شديد بما كانوا يمكرون وعذاب شديد بما كانوا يمكرون سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون أعوذ بالله من الشيطان الرجيم والذين آمنوا من بعد وهاجروا وجاهدوا معكم فأولئك منكم وأولو الأرحام بعضهم أولى ببعض وأولو الأرحام بعضكم أولى ببعض في كتاب الله
إن الله بكل شيء عليم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله. بسم الله بسم الله بسم الله العظيم الأعظم يحرق كل شيطان مارد. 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 أعوذ بالله من الشيطان الرجيم. الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد. الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد. الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد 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 وما تغيض الأرحام وما تزداد. الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد. الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد. أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم أبطل كل سحر في الدماغ. اللهم أبطل كل سحر في الدماغ. اللهم أبطل كل سحر عقدوه في الدماغ. اللهم أبطل كل سحر عقدوه في الدماغ. اللهم أبطل كل سحر عقدوه في الدماغ. اللهم أبطل اللهم أبطل كل سحر عقدوه في الأرحام. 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 بسم الله بسم الله بسم الله. أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر ما خلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد. या अल्लाह जो भी गिरा जहाँ भाई जिस्म में गिरा लगाई गई है थूक कर लगाई गई है या अल्लाह उस गिरा को हम इस तेरे बाबरकत कलिमात से तोड़ते हैं. उस बाबरकत कलिमात के जरिए से उस गिरा को खोलते हैं. या अल्लाह तेरे बाबरकत कलिमात के जरिए से हम इस जादू को अल्लाह की तौफीक से या अल्लाह बातिल करते हैं. या अल्लाह तू हमारी मदद करो. या अल्लाह ये परेशान लोग हैं या अल्लाह मुआविया भाई ये दीगर जितने भी लोग सुनने वाले हैं तमाम परेशान हाल है. या अल्लाह इनकी परेशानियों को दूर कर दे. या अल्लाह तमाम लोगों की दुआओं को सुन ले. या अल्लाह जो भी इस मुज़ी मर्ज के अंदर मुब्तला है तमाम को निजात अता फरमा दे. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد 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 ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد. या अल्लाह हम इस बाबरकत कलिमात के जरिए से जिसके दिल में भी हसद है, हसद की वजह से उसने ये बातिल अमल किया है, या अल्लाह हम उसकी हसद को उसी की तरफ पलटाते हैं इस बाबरकत कलिमात के जरिए से. या अल्लाह हम हसद को और सहर को तोड़ते हैं. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد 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 ومن شر حاسد إذا حسد. أعوذ بالله من الشيطان الرجيم. कुछ लोगों को बड़ी तकलीफ होती है कि इसके घर को औलाद न हो, हसद की बुनियाद पे कि मुझे अल्लाह ने बेटी दी है या बेटा दिया है, फलां को ना हो, फलां परेशान रहे. कोई भी उसकी सोच रहती होगी. या इसी तरह कुछ लोग होते हैं हसद की बुनियाद पर कि वो बंदा खुश क्यों है, उसकी बीवी अच्छी क्यों है, उसके पास माल क्यों है. वो हसद की बुनियाद पर कोता है और अपनी हसद को मारने के लिए, अपने दिल को झूठी तसल्ली देने के लिए वो साहिर का रुख करता है और लोगों की जिंदगियों में जहर घोलने के लिए वो साहिर के दर में जाता है और सहर करता है. कभी दिमाग में गिराहे लगाता है, कभी चोरियां करवाता है, कभी उनके घर में परेशानियां पैदा करवाता है, कभी किसी भी किस्म की परेशानियां करता है. या अल्लाह ऐसे लोगों के लिए या अल्लाह हम तेरे से मदद मांगते हैं. या अल्लाह ऐसे लोगों की शर से, ऐसे लोगों जिन्नातों के शर से या अल्लाह तू हमारी हिफाजत फरमा ले. या अल्लाह जितने भी सुनने वाले हैं जिस किसी भी परेशानी में है या अल्लाह तमाम किस्म की परेशानियां दूर कर दे. या अल्लाह हसदों को तोड़ दे, जादुओं को बातिल कर दे. या अल्लाह जादूगरों से उनके इल्म को सर्व कर ले. या अल्लाह जिन्नातों की ताकत को, जिन्नातों के ओहदे को छीन ले. जो भी बातिल अमल के ऊपर मअमूर किए गए हैं या अल्लाह तमाम के ओहदे को छीन ले. या अल्लाह तमाम के तमाम जादुओं को बातिल कर दे, तमाम की तमाम गिराहों को खोल दे, रहम की गिराह को खोल दे, दिमाग की गिराह को खोल दे. या अल्लाह जिस्म या पेट के किसी हिस्से के अंदर गिराह लगाकर जादू उतार दिया गया हो, या अल्लाह उस जादू को बातिल कर दे और उस गिराह को जला दे. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد ومن شر النفاثات في العقد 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 ومن شر النفاثات في العقد. اللهم بصر كل مسحور، اللهم بصر كل مسحور بمكان سحر، اللهم بصر كل مسحور بمكان سحر، اللهم بصر كل مسحور بمكان السحر، اللهم بصر كل مسحور بمكان السحر، اللهم بصر كل مسحور، اللهم بصر كل مسحور، اللهم بصر كل مسحور، اللهم
بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم بصر كل مسحور اللهم ابطل سحر الطلاسم اللهم ابطل سحر الطلاسم اللهم ابطل سحر الطلاسم اللهم ابطل سحر الطلاسم اللهم ابطل سحر محروس اللهم ابطل سحر محروس اللهم ابطل كل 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 سحر في الدماغ اللهم ابطل كل سحر في الدماغ اللهم ابطل كل سحر في الارحام اللهم ابطل كل سحر في الارحام اللهم ابطل كل سحر في الارحام اللهم ابطل كل سحر ما في البطون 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 اللهم انا نجعلك في نحور السحرة وخادمهم اللهم انا نجعلك في نحور السحرة في نحور السحر وخادمهم اللهم انا نجعلك في نحور السحره وخادمهم اللهم انا نجعلك في نحور السحرة وخادمهم اللهم انا نجعلك في نحور السحرة وخادمهم وحراسهم اللهم ابطل كل سحر في الدماغ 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 اللهم ابطل كل سحر في الارحام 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 إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام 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 يوم نبطش البطشة الكبرى إنا منتقمون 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 منتقمون يا منتقم انتقم لنا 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 يا سلام يا جبار يا قهار يا الله يا جبار يا الله يا قهار يا الله يا سلام منتقم انتقم لنا يا الله يا سلام منتقم انتقم لنا يا الله يا حي يا الله يا قيوم منتقم انتقم لنا منتقم انتقم لنا منتقم انتقم لنا فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن
الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. أعوذ بالله من الشيطان الرجيم. فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله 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 إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون ولو كره المجرمون ولو كره المجرمون ولو كره المجرمون. أعوذ بالله من الشيطان الرجيم. وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون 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 فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين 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 قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. أعوذ بالله من الشيطان الرجيم. إذا زلزلت الأرض زلزالها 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 وأخرجت الأرض أثقالها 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 وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس واشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. أعوذ بالله من الشيطان الرجيم. إذا الشمس كفرت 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 وإذا النجوم
كدرت وإذا الجبال سجرت وإذا الجبال سجرت وإذا الجبال سجرت يسألونك عن الجبال يسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا وإذا الجبال سجرت وإذا الجبال سجرت وإذا العشار مطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس. أعوذ بالله من الشيطان الرجيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت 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 وإذا القبور بعثرت. أعوذ بالله من الشيطان الرجيم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم. أذهب الباس رب الناس واشفي أنت شافي لا شفاء إلا شفاء شفاء لا يغادر سقما لا بأس طهور إن شاء الله.